سلام علیکم خوانندگان عزیز. من رحیم فامون آموزگار فن متماتیکا میباشم. امروز همراه شما موضوع جمع و طرح کردن کسرهای الگبروی رو که مخرجشون یخیلند دیده میبریم. جمع و طرح کردن کسرهای الگبروی مخرجشون یخیله. یعنی این موضوع صنف 8 میباشد که همراه شما این موضوع رو ما با مثال های مشخص دیده میبریم. در اول کمتر معلومات نظری میدیم. یعنی بگذار با ما کسر الگبروی چنین آمده است. یعنی a از x تقسیم b از x جمع یا ترک. یعنی که یا جمع یا ترک رو اجرا میکنیم. برابر است به c از x تقسیم b از x. خیلی که از این کسرها معلومات، این دو کسرهای الگبروی مخرجشون یک خیلی دارند که آنها رو با مخرج عمومی، یعنی که با مخرجی که مخرجشون یک خیلی است آوردن لازم است. یعنی b از x و b از x مخرجی یک خیلی دارند، آن رو می نویسیم b از x. در نتیجه در صورت با ما یک پیدا می شود. یعنی b از x را به b از x تقسیم کردن یک، b از x را به b از x تقسیم کردن باز یک حاصل می شود و در نتیجه a از x جمع و تر یا تر c از x حاصل می شود که این گویا قاعده اساسی جمع یا تر کردن کسرهای الگبروی می باشد. این فرموله گفتم ممکن است این رو با مثال های زیرین همراه شما مستحکم میکنیم. میگذاریم به مثال یکم. در مثال یکم چنین آمده است. یعنی کسر یکم و کسر دوم داده شده اند. این کسرها رو ما باید جمع کنیم. خیلی که از این کسرها معلومند، این کسرها مخرج های یک خیلی دارند. یعنی مخرج عمومی این کسرها با ما ifade 4x را میدهد. یعنی که 4x از بس که 4x را با 4x تقسیم کنیم یک پیدا می شود. یک را در صورت آنها نوشتن لازم نیست، برای اونکه یک را به این ifade ضرب کنیم خود ifade حاصل می شود 7a کوادرات جمع 9a کوادرات. اناکنون برابر 7a کوادرات جمع 9a کوادرات این ifade های یک خیلند که مانندی آنها a کوادرات است. آنها رو جمع میکنیم. یعنی 7a کوادرات جمع 9a کوادرات و ما 16a کوادرات رو میدهد. تقسیم 4x پیدا می شود. اناکنون عدد های 16 و 4 رو اختصار کرده کسری الگبروی رو پیدا میکنیم. یعنی 4 رو به 4 تقسیم کردن 1، 16 رو به 4 تقسیم کردن 4 حاصل می شود که آن به 4a کوادرات تقسیم x برابر شد. عیناً همینطور مثال دو را دیده میبریم. در مثال دوم از کسری داده شده کسری دیگر ترک کرده شده ایستاده است. یعنی که در این کسرها خیلی که میبینیم مخرج آنها یک خیلی است. یعنی مخرج عمومی آنها به 5n برابر است. یعنی که از صورت یکم 48 پای در درجه 8 مینوسی 23 پای در درجه 8 رو ترک میکنیم. از 48 23 رو هنگامی ترک کردن و ما عددی 25 حاصل می شود پای در درجه 8. این دو ifade های جمع شونده های مانند رو تشکیل می دهند. تقسیم 5n. در نتیجه عدد 25 و عدد 5 رو اختصار نموده حاصل میکنیم. 1 و 5. این دو عدد ها با 5 کرتیان، بنابر همین با عدد 5 تقسیم کردیم. 5 پای در درجه 8 تقسیم n میماند که این نتیجه آخرانی مثال دو به حساب می رود. مثال سیم رو دیده میبریم. در مثال سیم چنین آمده است. 19 مینوس 10x تقسیم x کوادرات جمع 3x مینوس 19 تقسیم x کوادرات. یعنی این دو کسرهای الگبروی که مخرجشون یک خیلند جمع میکنیم. یعنی از بس که این دو مخرج یک خیلند x کوادرات رو به تغییر میگذاریم.
суръатҳои онҳоро ҷамъ мекунем. Яъне 19 минуси 10x ҷамъи 3x минуси 19 баробар. Азбаски дар сурати якум адади 19 бо адади плюс ва минус дода шудааст, онро ба 0 баробар мекунем. Яъне мо метавонем онҳоро ислоҳ кунем. Минуси 10x ва 3x ин ду ифодаҳо монанд мебошанд. Аз 10 3-ро гирем, минуси 7x пайдо мешавад тақсими x квадрат. Дар натиҷа тағйирёбандҳои x ва x квадратро ихтисор намуда ҳосил мекунем. Минус 7 x бо ин квадрат ихтисор мешавад ба x баробар аст. Яъне ки натиҷаи мисоли сеюм ба касри минуси 7 тақсими x баробар шуд. Анакун айнан ҳамин тавр мисоли чорумро дида мебароем. Дар мисоли чорум низ чунин касрҳо омаданд ки онҳоро бояд ҷамъ кард. Чӣ хеле ки маълум аст, аз ин каср барои ҷамъ кардани ин касрҳо махраҷҳои онҳо якхелаанд, яъне ки махраҷи умумии онҳо ба 3 ҷамъи p баробар аст. Дар сурат бошад бетағйир 6 ҷамъи 2p-ро менависем. Азбаски 6 ҷамъи 2p ва 3 ҷамъи p ихтисор карда шаванда мебошанд, ин касрро ихтисор мекунем. Азбаски 6 ҷамъи 2p тақсими 3 ҷамъи p, яъне ки ададҳои 6 ва 2 ба 2 каратиянд, 2-ро аз қавс мебарорем. Яъне 2 зарби дар дохили қавс 3 ҷамъи p мемонад тақсими 3 ҷамъи p. Анакнун азбаски 3 ҷамъи p ихтисор шаванда мебошад ифодаҳои якхела, онҳоро ихтисор мекунем. Дар натиҷа ба мо адади 2 ҳосил мешавад ки ин натиҷаи мисоли чорум ба ҳисоб меравад. Мисоли панҷумро ҳамроҳи шумо дида мебароем. Дар мисоли панҷум чунин омадааст. Касри зерин дода шудааст. Мо бояд аз касри якум касри дуюмро тарк кунем. Яъне чӣ хеле ки аз ин ҷо маълум аст, дар махраҷи касри якум y ҷамъи 5, дар махраҷи дуюм бошад минус y минуси 5 ҷой дорад. Яъне мо бояд махраҷи касри дуюмро табдил диҳем то он даме ки бо y ҷамъи 5 иваз карда шавад. Яъне бетағйир касри якумро менависем y ҷамъи 5 минус 5 тақсими аз минус y минус 5 адади минусро аз қавс ҳамчун зарфшаванда мебарорем. Яъне y ҷамъи 5 ҳосил мешавад. Дар натиҷа баробар y тақсими y ҷамъи 5. ҳангоми минусро ба минус тақсим кардан адади ҷамъ ҳосил мешавад. Адади ҷамъро мегузорем ва 5 тақсими y ҷамъи 5. Азбаски ду ин махраҷҳо якхела шуданд, онҳоро менависем, y ҷамъи 5 менависем ва бетағйир суръатҳоро ҷамъ мекунем. Яъне y ҷамъи 5. Азбаски ин ду ифодаҳо якхелаанд, пас мо метавонем ихтисор карда адади якро нависем. Яъне y ҷамъи 5 тақсими y ҷамъи 5 баробари як аст. Айнан ана ҳамин мисол дар мисоли шашум оварда шудааст. Яъне ки касри аз якум касри дода шуда, касри дуюмро бояд тарк кард. Махраҷи умумии онҳо якхелаанд, онҳоро менависем бетағйир. Суръатро тарк мекунем 3 квадрат минуси 81. Азбаски дар сурати каср 3 квадрат минуси 81 пайдо шуд, барои он ки ин бо ифодаи 3 ҷамъи 9 баробар шавад, мо онро мувофиқи формули зарби мухтасар ба зарбкунандаҳои сода ҷудо мекунем. Яъне менависем 3 минуси 9 ва ҳам 3 плюси 9 тақсими 2 зарби 3 плюси 9. Дар натиҷа ин ду ифодаҳо якхела пайдо шуданд, онҳоро ихтисор мекунем ва дар натиҷа 3 минуси 9 тақсими адади 2 пайдо шуд. Ин буд натиҷаи мисоли шашум. Анакнун
در مثال هفتم چنین آمده است کسری زیرین داده شده است باید اثبات کنیم که نتیجه همین کسر به عدد مینوس یک برابر است خیلی که معلوم است مخرج کسری داده شده کسرهای داده شده یک خیلند یعنی که آنها رو می نویسیم یعنی b کوادرات جمع یک صورت یکم رو نیز می نویسیم b کوادرات جمع دو b کوادرات جمع یک اکنون در سیوم باشد در صورت کسر سیوم دو رو با این قوس ضرب کرده مینوس رو نیز به نظر میگیریم یعنی مینوس دو ضرب دو 4 b کوادرات می شود مینوس با پلوس عددی مینوس رو می دهد و دو برابر است اکنون ifade های ماننده‌اش رو جمع و ترک میکنیم 1 b کوادرات 2 b کوادرات مینوس 4 b کوادرات یعنی 1 جمع 2 3 3 مینوس 4 مینوس 1 مینوس 1 رو نمی نویسیم b کوادرات 1 مینوس 2 به ما مینوس 1 رو می دهد تقسیم b کوادرات جمع 1 برابر از بس که 2 مینوس رو از قوس برآوردن ممکن است مینوس رو از قوس برآورده چنین می نویسیم این دو ifade ها مانند شدن آنها رو اختصار میکنیم یعنی هنگام اختصار کردن با ما عددی مینوس 1 پیدا شد که اثبات کردن لازم بود اکنون مثال 8 رو دیده میبریم در مثال 8 عیناً دو کسر الگبروی داده شده است آنها رو ما باید جمع کنیم در مخرج های آنها x کوادرات مینوس 36 x کوادرات مینوس 36 جای دارد آن را می نویسیم x کوادرات مینوس 36 در صورت آن باشد به تغییر می گذاریم جمع 12x جمع 36 خیلی که معلوم گردید در صورت کسری داده شده سه ازاگی کвадрати پیدا شد آن رو به نمود دو ازاگی کвадрати می نویسیم یعنی موافق فرمول ضرب مختصر x جمع 6 در کوادرات تقسیمی این رو به ضرب کننده ساده جدا میکنیم یعنی x کوادرات مینوس 36 رو x مینوس 6 و هم x پلوس 6 نوشتن ممکن است در نتیجه اختصار میکنیم این کسر رو x جمع 6 در کوادرات با x جمع 6 اختصار کرده شده در نتیجه x جمع 6 تقسیم x مینوس 6 باقی میماند که این کسر الگبروی نتیجه مثال 8 می باشد مثال 9 رو دیده میبریم در مثال 9 کسرهای زیرین باید جمع کرده شوند یعنی 3 کوادرات جمع 100 تقسیم 3 مینوس 10 جمع 23 تقسیم 10 مینوس 3 برای جمع کردن این دو کسرها مخرج های آنها را که آنها گوناگونند یک خیله میکنیم یعنی 3 کوادرات جمع 100 تقسیم 3 مینوس 10 برای اون که 10 مینوس 3 رو به 3 مینوس 10 عوض کنیم علامت آن رو به برعکسش عوض میکنیم یعنی جمع 23 تقسیم با علامت مینوس عوض کرده میشوند 3 مینوس 10 و در نتیجه 3 کوادرات جمع 100 تقسیم 3 مینوس 10 عددی پلوس رو به مینوس ضرب کردن مینوس حاصل می شود 23 تقسیم 3 مینوس 10 این برابر است به 3 مینوس 10 نوشته می شود مخرج آنها یک خیله شد در صورت باشد 3 کوادرات جمع 100 مینوس 23 پیدا می شود که اون رو چنین می نویسیم از بس که صورت کسر به نمود دو ازاگی کвадрати نوشته می شود آن رو چنین نوشتن ممکن است 3 مینوس 10 در کوادرات در درجه 2 تقسیم 3 مینوس 2 اکنون 3 مینوس 2 در کوادرات و 3 مینوس 10 رو اختصار نموده حاصل میکنیم 3 مینوس 10
نتیجه نهمین کسری داده شده و 3 مینوسی ده برابر شد. در مثال 11 باشد قیمت کسری های داده شده هنگام آ برابر 12 بودن حساب کرده شود. در بعضی موردها خوانندگان به اشتباه راه میدهند، یعنی عدد 12 را به خود آ گذاشته حساب میکنند که این راه حل خیلی مرکب می باشد. ما اول این کسرها را طرح نموده اختصار کرده بعد قیمت آن را هنگام آ برابر 12 بودن حساب میکنیم. خیلی که معلوم است مخرج های آنها یک خیلند، یعنی می نویسیم آ مینوس 8 در صورت باشد آ کوادرات مینوس 58 و عددی مینوس 6 پیدا می شود برابر آ کوادرات مینوس 58 مینوس 6 و ما عددی 64 را می دهد تقسیم آ مینوس 8 برابر اکنون موافق فرمول های ضرب مختصر یعنی فرق کوادرات ها به نمود ضرب آن را تبدیل می دهیم. یعنی می نویسیم آ مینوس 8 ضرب آ پلوس 8 تقسیم آ مینوس 8. در نتیجه اختصار میکنیم و پیدا می شود آ جمع 8. هنگامی به جای قیمت آ عدد 12 را گذاشتن قیمت این کسر پیدا می شود، یعنی 12 جمع 8 برابر عدد 20. این است نتیجه مثال 10. اکنون مثال 11 عیناً مثال در پایان بوده عیناً هم اخلاق می باشد. ما اول این کسرها رو ساده کرده بعد به جای قیمت n مینوس 4 رو می گذاریم، یعنی مخرج عمومی آنها به n کوب مینوس 8 برابر می شود. یک بار می نویسیم از بس که 8 مینوس n رو جای عوض کنیم علامت آن تغییر می یابد n کوادرات جمع n جمع 1 و به جای علامت مینوس ما علامت برعکس آن جمع عوض می کنیم جمع n جمع 3 می شود برابر تا n کوادرات اکنون n جمع n به ما 2n رو می دهد 1 جمع 3 عدد 4 حاصل می شود تقسیم n کوب مینوس 8. برای اونکه هم صورت کسر هم مخرج کسر به افاده های یخخیله یعنی که مانندی پیدا شود ما موافق فرمول ضرب مختصر n کوب مینوس 8 رو به ضرب کننده های ساده جدا میکنیم، یعنی n کوادرات جمع 2n جمع 8 جمع 4 تقسیم n کوب مینوس 8 رو چنین می نویسیم n مینوس 2 ضرب n کوادرات جمع 2n جمع 4. اکنون این دو قوس ها یا دو افاده ها اختصار کرده شده در نتیجه با ما کسر 1 تقسیم n مینوس 2 رو می دهد. هنگامی به جای قیمت n مینوس 4 رو گذاشتن حاصل میکنیم مینوس 4 مینوس 2 برابر است به 1 تقسیم مینوس 6 یا اینکه مینوس رو به پیش کسر نوشته ایستاده 1 تقسیم 6 رو حاصل میکنیم. این بود نتیجه مثال 11. اکنون در مثال 12 باشد کسر زیرین رو باید ما ساده کنیم، یعنی که در کسر یکم 9x کوادرات مینوس 4 در دوم باشد در مخرج آن 3x مینوس 2 3x پلوس 2 و در سوم کسر باشد 9x کوادرات مینوس 4 جای دارد. این مخرج ها همه آنها یخخیله می باشند، یعنی در کسر دوم کسری رو به ضرب کننده ساده جدا کرده شده است. یعنی می نویسیم ما می توانیم یک باره به ضرب کننده ساده آن جدا کرده نویسیم، یعنی 3x مینوس 2 3x پلوس 2. در نتیجه به ما پیدا می شود 9x کوادرات مینوس 12x
جمع 4 برابر اناکن از صورت خیلی که معلوم است 9x kvadrat minus 12x plus 4 این سه اعضاگی کوادراتی بوده به نمودی دو اعضاگی کوادراتی موافق فرمول ضریب مختصر چنین نوشتن ممکن است 3x minus 2 در کوادرات تقسیم 3x minus 2 ضرب 3x plus 2 یعنی هنگام 3x minus 2 رو به کوادرات برداشتن و ما سه اعضاگی کوادراتی حاصل می شود. اناکن اختصار میکنیم 3x minus 2 3x minus 2 در کوادرات ifade های یخیلان اختصار نموده در نتیجه 3x minus 2 تقسیم 3x plus 2 رو حاصل میکنیم. مثال 13 رو دیده میبراییم. در مثال 13 توقع کرده می شود که کسری دو کسرهای داده شده رو با هم جمع کنیم. یعنی مخرج این دو کسرها یخیلان آنها رو می نویسیم و در صورت آنها y جمع 4 رو به تغییر می گذاریم و مخرج کسر رو به ضرب کننده ساده جدا می کنیم. یعنی y جمع 4 مخرج رو باشد y مینوس 4 و هم y پلوس 4 پیدا می شود. در نتیجه دو ifade های یخیل اختصار کرده شده ایستاده y مینوس 4 رو به ما می دهد که این نتیجه مثال 13 به شمار می رود. اناکنون مثال 14 عیناً مثال 13 می باشد. در اینجا از کسر یکم کسر دوم رو طرح می کنیم. یعنی در این کسرها مخرج های یخیلند آنها رو می نویسیم به تغییر صورت های آنها رو اینچنین به تغییر نوشته ایستاده آنها رو ساده می کنیم. یعنی از صورت یکم دو رو از قوس می براریم در نتیجه z مینوس 3 مخرج کسری داده شده رو به ضرب کننده ساده جدا کرده می نویسیم 3 مینوس z و 3 پلوس z. در نتیجه برای آنکه این دو ifade ها یخیل شود از اینجا مینوس را از قوس می براریم 3 مینوس z تقسیم 3 مینوس z و هم 3 پلوس z پیدا می شود. اناکنون اختصار می کنیم و در نتیجه با ما 2 تقسیم 3 جمع z باقی می ماند که این نتیجه آخران این مثال 14 به شمار می رود. مثال 15 را دیده می براییم. در مثال 15 توقع کرده می شود که از کسری داده شده یعنی x کوادرات جمع y کوادرات تقسیم x کوادرات مینوس y کوادرات کسری 2xy تقسیم x کوادرات مینوس y را طرح کنیم. در این کسرها مخرج ها یخیلند آنها رو می نویسیم به تغییر و صورت آن رو طرح می کنیم. یعنی که از این سرعت x کوادرات جمع y کوادرات طرح می کنیم مینوس 2xy را برابر در صورت یکم با ما x مینوس y پیدا می شود در کوادرات تقسیم مخرج آن را به ضرب کننده ساده جدا می کنیم x مینوس y x پلوس y در نتیجه اختصار کرده حاصل می کنیم x پلوس y پیدا می شود که این نتیجه مثال آخران به حساب می رود. با همین درس ما با آخر رسید. خیر سلامت باشید.